سݨیا بھئی ہک بندہ موبائل دے اندر ہی غالباً ہا، یا اس توں پہلے میں سݨیا کہ اس نے اے الفاظ ہن بھئی دسویں دا دن ہے تے مولا حسین جھکیاں ڄاہیں ڳلیندا ودا ہے۔ ہݨ تساں خود حساب کرو بھئی جھکیاں ڄاہیں تاں او بندہ ڳلیندا ہے جئیں میدان چھوڑنا ہووے، جئیں میدان چوں نسݨا ہووے، جیڑھا اپݨے آپ نوں بزدل سمجھدے، جیڑھا سمجھے ہݨ میں ہر ڳیاں۔ لیکن میرا عقیدہ، اس مجمع دا عقیدہ جو میرا علی دا پتر حسین وی حاضر ہے۔ ہݨ جیڑھا نہ ٻولیسی، اودے تے فتویٰ میں لاوݨا کوئی نہیں، فتویٰ آپ تے اللہ تعالیٰ دے فرشتے لیسن۔ ٻولو، علی بہادر، علی دا پتر، علی دا پتر حسین، حسین۔ اچھا، اے ڳالھ سچ ہے کہ مولا حسین نوں تیر لڳے، نیزے لڳے، تلواراں لڳیاں، حسین سر توں لے کے پیراں تائیں زخماں دے وچ چور کھلوتا ہے، غلتان کھلوتا ہے۔ لیکن میں اے ݙسݨا جو سارے زخم کھا کے وی علی دے پتر نے سر جھکایا، میدان چھوڑیا، بلکہ کیا کیتا ہے؟ اے بھائی جان بڑے غور نال ٻیٹھو، میں صرف ݙو سطراں پڑھیاں، ہک مطلع، ݙو شعر پڑھنے تے میں اپݨا ذوق وی ݙسݨا ہے تے انشاءاللہ تہانوں لطف وی آسی۔ میں اے ݙسݨا جو مولا حسین سارا کنبہ کہا کے، کٹا کے، لٹا کے تے زخماں دے وچ کھڑا ہے، لیکن پوزیشن کیا ہے حسین دی؟ حسین دا انداز کیا ہے؟ اپݨی ٻولی چ آکھیے اسٹائل کیا ہے؟ حسین جھکیا ہے، وکیا ہے، یا حسین دا انداز کیا ہے؟ توجہ کرسو۔ کہ بھاویں خون وچ شاہ، سبحان اللہ۔ تھوڑا توجہ، تھوڑا جیہا توجہ، تھوڑا جیہا میں ذوق بݨیساں نا۔ کہ بھاویں خون وچ شاہ غلتان ݙسدے، غلتان سمجھدے ہو؟ زخم چور چور۔ کہ بھاویں خون وچ شاہ غلتان ݙسدے، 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 کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے۔ ہݨ ذرا، ہݨ ذرا، ہݨ ذرا زور سے۔ او بھاویں خون وچ شاہ غلتان ݙسدے، بھاویں خون وچ شاہ غلتان ݙسدے، بھاویں خون وچ شاہ غلتان ݙسدے، کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے، کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے، کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے۔ ارے کون حسین ہے؟ توجہ، کہ کھولی جد اکھ سامݨے چہرہ ہا حضور دا۔ حسین دی تھوڑی جیہی، شہادت تاں سݨدے ہو، حسین دی تھوڑی جیہی ولادت دا ٹچ ݙیݨا چاہنا۔ حضرت حسین پیدا ہوئے، اکھاں بند، حضرت زہرا چایا، اکھاں بند، ابے علی چایا، اکھاں بند۔ لیکن سرکار آئے، حضرت زہرا فرمان پریشان ہن، ابا، جدوں دا ٻچہ ڄمے اس اکھ نہیں کھولی، میں بڑی پریشان ہاں۔ آقا فرمایا، پریشان نہ ہو، حسین مینوں ݙے، حسین مینوں ݙے۔ آقا چایا، حسین اکھ کھولی۔ کیوں کھولی؟ توجہ، کہ کھولی جد اکھ سامݨے چہرہ ہا رسول دا، کھولی جد اکھ سامݨے چہرہ ہا رسول دا، حیدر کرار دا تے امبڑی بتول دا، اے حیدر کرار دا تے امبڑی بتول دا، اینوں تک تک خوش نانا جان ݙسدے، اینوں تک، اینوں تک تک خوش نانا جان ݙسدے، کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے، کھڑا حیدر دا ڄایا سینہ تان ݙسدے۔ سارا قصیدہ چھوڑ کے تے ہکو شعر۔ لوک آہدے حسین نوں تیر لڳا، حسین جھکیاں ڄاہیں ڳولیاں، حسین نوں تیر لڳا، حسین میدان چھوڑ ڳیا، حسین دی بھائی، ہک منٹ، جتنے مرضی سٹ لویں، پر میرا شعر ہک منٹ سݨے تاں وت تیرا دل ہی آکھسی۔ توجہ، لوک آکھدن حسین نوں تیر لڳے، بی بی زینب ویݨ کیتا، فلاں ویݨ کیتا۔ نا، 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 سنیاں دا عقیدہ، حسینیاں دا عقیدہ سݨ کہ جدوں مولا حسین نوں یا حسین دے کسے بھی فوجی نوں تیر لڳا ہے، تلوار لڳا ہے، نیزہ لڳا ہے، اس ویݨ نہیں کیتی، اف نہیں کیتی، ہائے نہیں کیتی، کیا کیتا ہے؟ اس توں سوہݨا شعر میرے کول کوئی نہیں، تے اس توں چنڳا شعر تساں کوئی نہ سݨیا ہوسی۔ اے ہݨ میں تہاݙے عقیدے دی ترجمانی، بھائی جان توجہ کریسو کہ لڳدا حسینی